اسلام عليڪم دوستو اميد آ توهان ٺيڪ ٺاڪ خيريت سان هوندا. سائين دوستن کي ڳالهه ٻڌائيندو هلان الحمدلله هن وقت ڀلي پار ويٺا آهيون مڪه مڪرمه ۾ ۽ دوستن کي هڪڙي ٻي ڳالهه به ٻڌائيندو هلان مان پهريون به ڪافي مرتبه هن تي ڳالهايو آ وڊيو به ٺاهي آ اها ان جي باري ۾ ته پنهنجي فيسبوڪ تي شيئر ڪري ڇڏيو شيئر ڪر ٺيڪ آ اها هن تي فيڪ اڪائونٽ تي ڀاء منهنجا منهنجي نالي تي منهنجو پروفائل فوٽو کڻي ڪري ڪافي دوستن کي ماڻهو ميسيجز ڪندا آهن اهي فيڪ آئيڊيون اٿو ڀاء منهنجا تانکي خبر آ مان نه ڪنهن کان پئسا وٺندو آهيان نه ڏيندو آهيان ها تان مان سان پرسنلي ملاقات ڪيو پرسنلي پئسا ڏنا آهن پوء مان ذميدار آهيان پر براء مهرباني ڪنهن کي ائين پئسا نه ڏيو نه ڏيو نه ڏيو. پهرين ڏينهن کان 2020 کان جڏهن کان مان سوشل ميڊيا تي آهيان تڏهن کان چوندو آهيان پئسا مان نه وٺندو آهيان پئسن وارو ڪم نه ڪندو آهيان ها پرسنلي توهان مان سان ملو پئسا ڏيو آواز گهٽ ڪر آواز سڌي سئين ڳالهه آ ڀاء منهنجا پاڪستان ۾ حالات خراب آهن هر ڪو چاهي ٿو ٻاهر نڪرون ان جي ڪري چوري ڇپي پئسا ڏين ٿا براء مهرباني پئسا نه ڏيو فيڪ اڪائونٽ ٺهيل اٿو انهي فيڪ اڪائونٽ جي چڪر ۾ هڪڙو منهنجو پيارو دوست جنهن وٽ مان آيل آهيان ٺيڪ آ هن جي لک قرب هن جون محبتون آهن جيڪي اسان کي سائين هتي جهڪايون ويٺيون آهن انهي جي معنيٰ ڪوڙي نالي تي I D ٺاهي ۽ ماڻهو پئسا ٿا گهرن اهو سائين موجود آهي هن وقت اسان سان سڌير احمد چنا صاحب. سائين وڏي مهرباني اسلام عليڪم سائين خوش آهيو ٻيو خير آ. ڪهڙا حال آهن. الحمدلله سائين توهان خوش هو ٻيو خير آ. ڏي خبر هي ڇا جا ميسيج مان کي ٻڌائين پيو. سر سنگت صاحب ڏي ڪو ميسيج ڪري ٿو فيڪ I D ٺاهي ڪري چيو آ مان کي هيتري پئسي ضرورت آ هيتري ضرورت آ براء مهرباني ڪري سنگت صاحب کي مان اهو عرض ڪندم پنهنجي مٽن کي مائٽن کي بابا فيڪ I D آئي آ مان جي ڪنهن کي نه پر ٻه رپيا ڏيو نه مانجي نالي سان ڪنھن ميسيج ڪيو، مھرباني ڪري مان کي جڏھن ضرورت پوندي مان پاڻ توھان کان منھن سان گھرندم اچي، نه اسان الله خير ڪيو اڄ تائين پئسا ڪنھن کي ڏيندا آھيون نه اڄ تائين ڪنھن کان وٺندا آھيون الحمدلله پنھنجو ڪمائيندا آھيون پنھنجو کائيندا آھيون براء مھرباني ڪري اھا فيڪ I D آھي مانجي ميسيج تي فيسبوڪ تي مان پنھنجي مائٽن کي دوستن کي سنگت ساٿ کي سڀني کي رڪويسٽ ڪرڻ ٿو مھرباني ڪري ان کي جواب نه ڏيو ۽ مھرباني ڪري ان کي فالو به نه ڪيو ذميوار ھر ڪو پنھنجو پاڻ جو سر پئسن ليان. رڪارڊ تي ڳالھ رکي وڃي ھا. جيئن سڀاڻي وقت سر ڪم اچي سگهي. هي بيان آ سائين سڌير احمد چنا صاحب جو. وڏي مهرباني سڌير مان دوستن کي ٻڌايان مان وار وار چوندو آهيان وڙي توهان جي حق حلال جا پئسا اٿو محنت جا پئسا اٿو. خدارا ائين نه ڏيو ڪنهن کي به. تان ڇڙو هڪڙي نمبر تي پئسا نه ڏيو، هڪڙي ڪوڙي I D تي پئسا نه ڏيو. ڪلهه مان کي هڪڙي اي ميل آئي آ انڊيا کان ڇوڪري چيو ته بٽ ڪوائن هيئن مان خريد ڪئي تون وقار زڪا سان گهمندو آهين ان جي ڪري پئسا اسان اڪائونٽ کولايوسي انويسٽ ڪئي سي هاڻي اهو ڇوڪرو چئي ٿو ته پن ڪوڊ ڏي. مان چيو خدارا پن ڪوڊ نه ڏينجانء، پئسا کڻي ڀڄي ويندوئي، پوء آڱوٺو ڏيکاريندوئي، پوء روئندينء رڙندينء. مان به پن ڪوڊ گهرائي نه ڏينجانء. توهان کي به ڀاء منهنجا، سڄن دوستن کي گذارش آ، خدارا خدارا الله رسول کي مڃيجو، حق حلال جا پئسا اٿو، ظفر ڀٽي جي نالي به نه ڏينجو، هي سڌير ڀاء ويٺو اٿو، انهي جي به نالي تي نه ڏينجو، ويچارو آيو هاڻي اچڻ سان ئي مان کي چئي، مان چيو هاڻي جو هاڻي لائيو ڪيون ٿا، هي رڪارڊ تي رکي وڃي ڳالهه، جي سڀاڻي وقت سر ڪم اچي سگهي. براء مهرباني ڀاء منهنجا پئسا نه ڏيو، پئسا نه ڏيو، پئسا نه ڏيو، مان وار وار ٿو چوانو. ٿورڙي ڪوشش ڪيو، ٿورڙي محنت ڪيو، ٻاهران جا ويزا ائين ئي لڳي ٿا وڃن. صرف ۽ صرف تان ٿورڙي دماغ جي بتي آن ڪري ڳوليو پڇا ڪيو ائين چپ چپ ۾ مال لڪائي ڪري نه ڏيو هي جيئن آصف علي آ اهو به ٺڳيل آ وڏي مهرباني ادا لک قرب لک قرب دوستن جا ادا مهربانيون مان وري توهان کي چوان ٿو برائي مهرباني پئسا نه ڏيو. منهنجي نالي تي به نه ڏيو. مان چاهي منهن سان ملانء، مان کي منهن سان به نه ڏيو. خدارا خدارا ڀاء منهنجا پئسا نه ڏيو. توهان جي حق حلال جا پئسا اٿو. زمينا کپائي ڪري، مال کپائي ڪري، انهي چڪر ۾ ڇڙو ٻاهر وڃو ٻاهر وڃو جي چڪر ۾ ٺڳجي ويندؤ. پوء روئندا رڙندا وتندؤ، ڌوڙ ڇڙي ملندؤ. اڳيون نمبر هاڻي هڪڙي ڇوري چيو ته واٽس ايپ تي نوڪري ملي آ ڪينيڊا جي. اڙي مان چيو واٽس ايپ تي نوڪريون ٿورئي ملديون آهن خدا جا بندا. ڪو به يعني نمبر وٺي ٿو سگهي گوگل جي ٿرو ڀاء منهنجا آمريڪا جو. اها ڪا وڏي ڳالهه ٿورئي آ. ان جي ڪري ڀاء منهنجا ته سڀني دوستن کي گذارش آ خدارا پئسا نه ڏجو ڀا پئسا نه ڏجو پئسا نه ڏجو مان ته وڊيو رڪارڊ ڪري رکي ڇڏي آ هاڻي تان پئسا ڏئي ڇڏيو ته پوء تان پاڻ ذميدار آهيو مان ذميدار نه آهيان يا نه ئي سڌير ذميدار اٿو. نه سر بابا هر ڪو غريب ماڻهو آ سنگت کي اهو عرض ڪنداسين وري به ڪراچي ۾ دوستن سکر ۾ جاتي ڪاٿي آهن اسان جا دوست مهرباني ڪري پئسا نه ڏينجو بابا اسان جي نالي تي ڪو به پئسا ڪوري نه ڏيو بلڪل اسان جا واٽس ايپ کولن هر شي اسان جا آهن پيا اسان توهان کي منهن تي گوداسي منهن تي ڏناسي باقي مهرباني ڪري پئسا ائين واٽس ايپ ميسيج ذريعي پئسا ٽرانسفر نه ڪنجو. آئون ٻي دوستن کي ڳالهه ٻڌايان هن جي داشي تي نه وڃجو هي چنو اٿو کوٽڪي جو هي عربي نه اٿو ڪافي دوست سمجهندا اهو عربي آ. نه بابا نه چنو آ بابا گهوٽڪي جو خانپور مار جو. نه سائين محبتي ماڻهو آهن پيارا ماڻهو آهن چنا برادرس چنا مارڪيٽ ۾ هن وقت اسان موجود آهيون ڏاڍي ڌوم اچي وئي آهي چنا مارڪيٽ جي ادا وڏي مهر جبيل سٽي ڀاء منهنجا حاجي مهر علي جبيل ته سائين پري آ جبيل آياسي ته حاضر سائين توهان سان ملاقات ڪنداسي باقي دوستن جا لک قرب اري عبدالوحيد سائين چيئرمين صاحب به اسان کي ڏسي ٿو پيو چيئرمين صاحب ڪم تي فوڪس ڪر خدا کي من هيڏي نه اچ ڇهه مهينا پاڪستان رهي آيو آ مال سڄو کپائي آيو هاڻي مال وري جوڙ ڪمائي ڪم تي فوڪس ڪر وڏي مهرباني دوستن جي آخري دفعو چئيندو وڃانو ابا نه مال ڪنهن کي ڏيندا آهيون نه وٺندا آهيون هلو ڀا چنا برادري زنده باد. وڏي مهرباني سر وڏي مهرباني لک ٿورا توهان جا. ته ڀاء منهنجا خدارا ڪنهن کي پئسا نه ڏيو فيس بڪ واٽس ايپ جي آئيڊين تي پئسا نه ڏيو پئسا نه ڏيو پئسا نه ڏيو پنهنجو پرين پيارن جو خيال رکجو انشاء الله جلد ملداسي آمريڪا گهرايو ڀاء منهنجا وڊيا پيا ٿي سڄا آمريڪا ڪيئن اچي ٿا سگهو تان پنهنجي دم تي پاڻ اچي ٿا سگهو هر شيء جا پيا اٿو آسٽريليا جا پيا اٿو ڪينيڊا جا پيا اٿو اسڪالر شپن جا پيا اٿو هر شيء اسان کولي توهان کي ٻڌائي ڇڏي آ ان کان پوء به اگر توهان جي دماغ جي بتي آن ناهي، اکيون بند ڪري پئسا ڏيو ٿا، بس تون ڪرائي ڏي، تون وٺي ڏي، پوء ڀا چونو اٿو. پوء توهان چونو پنهنجي پاڻ کي پاڻ ٿا هڻايو. ڳالهه اٿو سڌي سائين. سمجهه ۾ اچيو ته وٺو، نه ٿي اچيو ته ٺٽ ٺينگر تي هجو. خوش هجو، آباد هجو، پنهنجو ۽ پرين پيارن جو خيال رکجو. وري جلد ملنداسين. الله حافظ وري چوانو ٿو پئسا نه ڏجو پئسا نه ڏجو پئسا نه ڏجو.